الحمد لله رب العالمين، وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد. الحمدللہ، مئے عقیدہ شرح اعلام السنہ المنشورہ، اے عظیمیں کتاب ءِ بارہ ءَ ما وانگا ایں، عقیدہ ءِ بارہ ءَ۔ تو ما ہمے جاگہ رستگیں کہ کفر ءِ بارہ ءَ، کہ کفر ہنچو کہ پیسرا ما ونت، آ دو قسم ایں۔ یکے کفر مزنینے اور یک کفرے آ کسانیں کفرے۔ تو کسانیں کفر معنی اے نہ ایں کہ آ معمولی کفرے آئی بکاں۔ معنی ایش ایں کہ آ مزنیں کفر اعتبارا کسانیں۔ تو اور اشان درمیانا فرق استیں۔ اے کفرے، آ کفرے، مزنیں و کسانیں درمیانا فرق ہستیں حکم تہا اور ہمے پیما آخرت تہا۔ تو اے مزنیں کفر کہ مردم آئی تہا واقع بہ بی، تو آ ہمشیں کہ آ ایمانا چہ ہلاس بی اور آ کافر گوشگ بیت، مرتد گوشگ بیت۔ اور آئی دنیا احکام ہمشاں کہ آ مسلمان حساب نہ بی اور آئی جنین آئی چہ جدا بیت۔ میراث و وراثت مسئلہ ءَ گوما نہ باں۔ مسلمانانی قبرستان ءَ قبر نہ بیت، جنازہ دیگ نہ بیت۔ اے درو احکام، اے ہم مزنیں کفرے گا۔ اے دنیا ءِ احکام اَں۔ اور آخرت ءِ احکام ہمشاں کہ آ ہچبر جنت ءَ نہ رو، نعوذ باللہ۔ اور آ مدام دوزہا ایں۔ دوزہا چہ ہچبر در نیے اور جنتا ہچبر نہ رو۔ اے ہما مردم ایں کہ آ مزنیں کفر توکا واقع بہ بی اور مزنیں کفر بکا۔ اور دومی کسانیں کفرے، کسانیں کفر گناہ مزنیں سکیں۔ بلے آئی ءِ حکم ہمشیں کہ آئی ءِ ایمان مکمل ہلاس نہ بی۔ ایمان کم بی، بلے مکمل آ ایمان آئی ءِ ہلاس نہ بیت۔ چم واسطہ ما آئی ءَ نہ گوشیں کہ کافرے دنیا ءِ تہا۔ آئی ءِ وراثت اگاں مرت، میراث آئی ءِ ہمے ڈولا مسلمانان ڈولا بیت، جنازہ دیگ بیت، اور آ مسلمانی سمجھگ بی، بلے آئی ءِ ایمان کم ایں، پرچے کہ آ ہمے کفر تہا واقع بیتا کہ آئی ءَ گوشاں کفر اصغر، یعنی کسانیں کفر۔ اور آخرت ءَ اے مسلمان حسابا ہما وتی کفر ءِ گناہے کہ کتگے، ہما گناہ اگاں اللہ جل جلالہ بلوٹی بخشیت، یا کہ آئی نیکی انچو باز باں کہ اللہ ہمے نیکیانی دیما اے گناہ بخشیت، و آئی اللہ تعالی جنتا با ڈائریکٹ، یا کہ آ ہما گناہانی مطابقا جہنما روت ایں اور پدا بلے نتیجہ آخرا جنتا رو۔ پرچے کہ مزنیں کفر تہا نہ، مزنیں کفر آ جنتا نہ رو۔ چمو واسطہ اے مہم ایں، اے مارا شمارا اے سمجھگ لوٹاں۔ اور پیسرا ما کفر قسم ہم ونتاں، مزنیں کفرے۔ کہ یکے ہمشیں کہ کفرے ہمشیں دروگ بند کنگ، اللہ دین ءَ، اللہ رسول ءَ بگوشے کہ رسول نہ، زبان ءَ گوشتی یا کہ دل ءَ ہمے ڈول سمجھیت، اللہ قرآن ءَ گوشی قرآن نہ، دل ءَ ہمے ڈول سمجھیت، اے مزنیں کفر ایں۔ اور ہمے پیما یکے تصدیق ءَ وکاں، زانت کہ اے قرآن قرآن ایں، رسول رسول ایں، پکا باور کاں، بلے پدا آئی ءَ نہ منیت۔ شما زانانے بلے نہ منانے، اے ہوں کفرے۔ تو ہمے پیما نفاق کفرے، نفاق مزنیں کفر استیں، کسانیں استیں۔ اے ما ونتاں۔ تو مرچی ما اے چیزا وانیں اور پیسرا اے ما ونت یک چیزے کہ مزنیں کفر ءِ تعلق گوں انسان ءِ عقیدہ ءَ ایں۔ یعنی عقیدہ ءِ توکا مزنیں کفر بیت۔ اور ہرچ عملی، عمل ءَ ظاہر ءَ عملانی توکا مزنیں کفر آ نبی، آئی گوشہ کسانیں کفر۔ عملی اعتبارا یک انچیں عملے بکن تو آئی ءَ گوشاں کسانیں کفر، اور اگر عملا نہ ایں، عقیدہ و ایمان تہا ایں، مثلا عقیدہ و ایمان ما شما پیسرا رکن ونتا، عقیدہ و ایمان رکن ونتا، اللہ سرا ایمان آرگ، رسول سرا، کتابانی سرا، فرشتہانی سرا، آخرت سرا، تقدیر سرا، یعنی آئی تعلق گوں ہمیش چیزانے، آئی باطنا ایں اور باطن توکا آ کفر کنگا ایں، اے مزنیں کفراں۔ تو اے ما پیسرا ونت، بلے یک چیزے دا ما انگا بزانیں، بسمجھیں کہ مزنیں کفر ایوکا باطنا نہ ایں، بلکہ مزنیں کفر باطنا چہ بیت، انسان ءِ دلا چہ بیت، انچو پیسرا من گوشت، او مزنیں کفر زبانا چہ ہوں بیت۔ مثلا یکے زبانا بگوشی کہ من رسول دروگ بندگے، نعوذ باللہ۔ رسول ہرچی گوشتہ دروگ اندرو۔ اے چی زبان کفرے۔ پد رندا اگاں گوشی کہ مسکرا کتا، اے کفرے۔ یعنی اعتبار نبی آئی مسکرا بل کتا، بلے کفرے۔ سمجھے نا؟ اے زبانی کفرے۔ آ بگوشی کہ منی دلا چو نبیتا، بلے اے کفرے، انسان دین اسلام چہ خارج بی، مرتد بی۔ تو اے مزنیں کفر دلا چہ ہوں بیت، اور مزنیں کفر زبانا چہ ہوں بیت، اور مزنیں کفر عملا چہ ہوں بیت۔ عمل، درستیں عمل کسانیں کفر نہ ہاں، بلکہ ہنچیں عمل ہستیں کہ آ مزنیں کفر بنتیں، انسان بترسی چیزا۔ اے مئے عقیدہ ایں، صحابیانی، تابعینانی، ائمہ کرامانی، درستانی۔ تو مرچی ما شما وانیں کفر عملی، ہما یعنی عمل کفر۔ عملی کفر کجام آ؟ کہ آیا ما گوشے کہ عملی کفر یعنی کسانیں کفر، کسانیں کفر۔ آ کجام ایں؟ آ ہما ایں منی براتاں کہ دین اسلام ءَ قرآن تہا یا حدیث تہا آ گناہ عمل کہ تو کنے اے کفر گوشتگ۔ ہمے گناہ کہ تو کنے آ حدیث توکا کفر لفظ ءِ سرا اتکا۔ قرآن توکا ہوں کفر لفظ ءِ سرا اتکا۔ بلے ظاہرا آ عملی، عقیدہ نہ ایں، عمل آئیں۔ تو اشیا گوشاں کسانیں کفر، اشیا گوشاں کفر عملی، پرچی کہ اشی اصل ایمان کہ آ بنیاد ایں، آ ہستیں۔ اے عمل توکا کفری کتگی۔ تو اشی مثال باز آں، انشاءاللہ دے اے مثال آئیگا آیاں۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، اے مثال ایں، لا ترجعوا بعدی کفارا یضرب بعضکم رقاب بعض۔ صحیح بخاری مسلم حدیث ایں کہ شما چما چہ رند، واجہ فرمائیں صلی اللہ علیہ وسلم، چما چہ رند کافر مبے، یکے دومیا مکشت۔ ادا کشگ ءِ بارہ ءَ اللہ ءِ رسول ءَ گوشت کہ کافر مبے۔ کشگ ادا کفر لفظ آئی سرا اتک۔ کشگ ءِ اے عملے، شی عقیدہ تعلق نہیں، اے عملے، یکے دومیا کشیت۔ تو ادا واجہ گوشت کہ کافر مبت، یکے دومیا مکشت۔ معنی اشیں کہ ای کشگ یکے دومیا، ای شریعت اش سرا لفظ اتکا کفرے۔ بلے ای کفر کجام ایں؟ عملی۔ ایشی گوشاں عملی کفر۔ اور ای کفر ما گوشیں ای اصغریں، یعنی کسانیں کفرے۔ عمل کفریں، کسانیں کفرے۔ اچھا، دیما دگہ حدیثے، واجہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ سباب المسلم فسوق و قتالہ کفر۔ مسلمان بد گوشگ، حراب گوشگ، چاہے زاہ بی، چاہے دگہ ڈولے، دگہ طریقہ بد بیت، ہر ڈولا بد گوشگ مسلمان ءَ، ای فسقی، ای فسوقی، ای فسقی۔ وقتاله کفر، اور مسلمان قتل کنگ و کشگ اے کفرے۔ اے چی؟ کفرے۔ تو اے حدیث صاف ظاہر ایں کہ واجہ گوشی قتاله کفر، آئی جنگ کنگ، آئی گما آئی کشگ، اے چی؟ کفرے۔ تو ادا لفظ کفر استعمال بیتا اور اے عمل ظاہرہ، اے عمل مسلمان کشگ اے گناہے، عمل ظاہرہ، عقیدہ تعلق نہیں۔ نو ما چیا گوشیں کہ اے اگاں یکے دومیا بکشیت، یکے مسلمان کشت، کجا یا بنیادیا، تو آیا اے کافر بی، یعنی دین اسلاما چہ درکے مرتد بی؟ ما گوشیں نا۔ گوشی چون؟ گوشے شما گوشے نا، پرچی کہ رسول گوشگائیں کفرے۔ تو واجہ عزیزاں، اصل ہمشیں کہ مردم قرآن ء سنت ء درستیں دلیلاں چاری، درستیں دلیلاں چاری، نی آ مسئلہ ء گوشیت کہ اے مزنیں کفرے، کسانیں کفرے۔ چمو واسطہ اے گپا ہوں یاد کنگی کہ ہر مردمے کہ قرآن حفظ کن، اشی معنی نہیں کہ عالمے۔ پرچی کہ قرآن حفظ کنگ چہ ذاکرہ انسان تعلق ہیں، حفظ چہ تعلق ہیں۔ او وانتی، وانتی، وانتی حفظ بی۔ حدیث وانی، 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 صحیح بخاری وانی، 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 تاکہ آیا صحیح بخاری ہوں حفظ بی۔ بلے اشی معنی نہیں کہ عالمے۔ پرچی عالم ہما ہیں کہ قرآن ء سنت ء درستیں ادلیاں بفہمیت و بزانت و بسمجی۔ اشکے یاد کنگ نہیں۔ اشکا یاد کنگ مردم عالم نہ بی۔ تو چمو واسطہ نو یک مردمے کیت اگاں کمکے حدیث ونتا، گوشی ادا اللہ رسول گوشگا کہ مسلمان قتل کنگ کفرے، چمو واسطہ اشیا کہ کشتا اے کافرے، اے مرتد، اشیا بجنت، اشیا بکشت، یا جنین سون کپتگاں، یا کہ اشیا جنازہ پنے، اے مرتد بیتا، پرچی کہ مسلمان کشتگی۔ تو ما گوشیں نا، اے غلط ہیں۔ پرچی؟ پرچی کہ دگہ احادیث مارا معلوم بی کہ اے وڑیں مردم چہ ایمان خارج نہ بی۔ اچھا، ادا دگہ مسئلہ ہوں، آ ہمشی کہ ادا نبی صلی اللہ علیہ وسلم کفر گوشتگ، اشی معنی ہمشی کہ مسلمان کشگ سکیں بلائیں گناہے، یعنی کفرا گوں تشبیہ داتا۔ کفرا گوں تشبیہ داتا اور اے خطرناکیں اور سکیں مزنیں گناہے۔ چمو واسطہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم ادا کفر لفظ است تاکہ مردم اے وڑیں گناہ مکن اور ببچی اشیا۔ تو اشی دلیل چی ہے کہ ما گوشی کافر نہ بی؟ دلیل قرآن ما بچاریں، اللہ جل جلالہ فرمائنی، وَإِن طَائِفَتَانِ مِنَ الْمُؤْمِنِينَ اقْتَتَلُوا فَأَصْلِحُوا بَيْنَهُمَا، سورہ حجرات ہے۔ اگر ان طائفتان، دو گروہ مسلمانانی، من المؤمنین، چہ مسلماناں، مسلماناں دو گروہ، اقتتلوا، یکے دومیا قتل و خون ریزی بکناں، بمڑاں، یکے دومیا بکشن، فاصلحوا بینہما، اللہ جل جلالہ فرمائے، اشان صلاح بکنے، اشان دگہ ممیڑینیت، اشان ممیڑینیت، دگہ منافقی مکنیت۔ زیادہی مکنے، بلکہ اشاں اصلاح بکنے۔ ایمان ہمشی کہ اشی اصلاح بکن، اشاں صلاح بکنے۔ تو ادا اللہ گوشی، ان طائفتان من المؤمنین اقتتلوا۔ مومن ہوں اللہ گوشگائیں اور اللہ گوشگائیں کہ ایک یکی دومی کشتگش ہوں۔ مومنی ہوں اور کشتگی ہوں۔ حالانکہ حدیث ما ونت کشگ چی؟ کفرے۔ کشگ کفرے۔ بدا اللہ تعالی بلے آہاں گوشگائیں کہ اے مومناں۔ تو چدا چہ معلوم بی کہ اے کشگ آ مزنیں کفرے نہ، بلکہ عملی کفر اشیا گوشاں، اور اے یعنی کفر صغیرہ، یعنی کسانیں کفرے۔ چی؟ کسانیں کفرے۔ اللہ جل جلالہ فرمائنی، انما المؤمنون اخوة فاصلحوا بین اخویکم۔ کہ مسلمان وھد مت براتاں، فاصلحوا، شان صلاح بکنے، بین اخویکم، وھد مت براتاں۔ اگاں ای یعنی کافر بتینا، گڑا کافر برات نہیں، مسلمان براتیں۔ اور باوجود اشی اللہ گوشی شان صلاح بکنے۔ تو معنی اشی کہ ای دنگا ایمانا خارج نہیں، اشی اوشن کفر اصغر، کسانیں کفر۔ ہمے پیما اللہ جل جلالہ فرمائنی قرآن مجید دگہ جاگہے، فمن عفی له من اخیه شیء فاتباع بالمعروف واداء الیہ باحسان۔ یکے اگاں یکے کشت، دین شریعت اسلام چی گوشی؟ آئیا یا ہما قاتل کشگ بیت، قاتل کہ آئیا کشتا، ثبوتا چہ بعد، قاضی قضاوتا چہ بعد، آ قاتل کشگ بیت۔ اے یکے۔ یا کہ آئیا چہ خون بہا گرگ بیت۔ ہما قاتلا چہ خون بہا تو گپت کنے، اجازت، دین اسلام اجازت داتا کہ تو آئیے خون بہا گپت کنے۔ سیمی طریقہ ہمشیں کہ معاف کنے اللہ واسطہ۔ تو ادا اللہ جل جلالہ گوشی، فمن عفی له من اخیه شیء، ہر کسا کہ ہمے قاتل کہ کشتگی، آئی براتے، آئی چکے، آئی پتے، فمن عفی له من اخیه، ای براتا معاف کن، ہر کس معاف بکنتے، تو اللہ تعالی گوشی براتا، حالانکہ آئی کشتا، قاتلے، بلے اللہ گوشی تی براتے۔ معنی اشیں کہ دین اسلاما چہ خارج نہیں۔ اگرچہ آئی گناہ کتا، مزنیں، زنڈیں، تو آئی معاف کنے، او تی براتے۔ تو ادا اللہ تعالی باوجود کہ آئی قاتلی، اللہ گوشی کہ تی براتے۔ اور اللہ گوشی مومن ودما تا براتا، کافر و مومن مسلمان برات نہ۔ تو ادا چہ معلوم بیت کہ ای کفر کہ حدیث آتکا مسلمان کشگ کفری، اشی گوشن کفر اصغر۔ کسانیں کفرے، اشی چہ مردم کافر و مرتد نبی، چمو استا نو آیا کافر نہ گوشے ما۔ دگہ حدیث واجہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائے، لا يزني الزاني حين يزني وهو مؤمن، ولا يسرق حين يسرق وهو مؤمن، ولا يشرب حين يشربها وهو مؤمن، والتوبة معروضة بعد۔ اور ہمیں پیما دگہ حدیث، آن صحیح بخاری مسلم حدیث، اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، ما من عبد قال لا الہ الا اللہ، یہ عظیم حدیث اشیا، گوش بدارے۔ ما من عبد قال لا الہ الا اللہ، ہر بندہ یا لا الہ الا اللہ گوشت، دل صدق، مومن، مسلمان، اللہ عبودیت کن، شرک نہ کن، لا الہ گوشتے، ثم مات علی ذلك، اور ہمیں بنیاد، ہمیں لا الہ الا اللہ توحید سرا مرت، دخل الجنہ، اللہ رب العالمین فرمائنی، اللہ رسول فرمائیں، دخل الجنہ، ای جنت رو۔ ای عظیم توحید آئی گواہی دات، ای وڑیں جنتائیں۔ قلت، ابو ذر گوشی رضی اللہ عنہ، واجہ رسول، وان زنا وان سرق، واجہ رسول اگاں زنا کتا، اگاں دزی کتا، اللہ نبی فرمائیں، وان زنا وان سرق، اگاں دزی کتا، اگاں گناہ کتا، اگر دزی کتا، اگاں زنا کتا، پدا ہم اللہ نبی فرمائیں کہ آ جنتا رو۔ پدا ہم واجہ فرمائیں کہ آ جنتا رو، علی رغم انف ابی ذر۔ ابو ذر تئی پونز ہاکاں سک بات، ای بددعائے نہیں، ای عرب ہمیں چیزا گوشنتے۔ یعنی ای بددعائے طور نہیں، بلے ای لفظ محاورہ ای، اشی عرب گوشنتے۔ تو اللہ نبی صلی اللہ علیہ وسلم ہمیں محاورہ، ہمیں گپ ابو ذر گوشت کہ تئی پونز ہاکا سک بات، یعنی بلی تری زنائی کتا، بلی دزی کتا، آ جنتا رو۔ اشی معنی ہمشی حدیث ہے، ای حدیث رد ہے ہما مردمانی سرا، ہما مسلمانانی سرا کہ آ مسلمان گندا کہ گناہ کنگائیں، گوشی کافر مرتد ہے۔ آ ایوڑیں گناہ کنگائیں، گناہ کبیرہ کنگائیں کہ آ کفر درجہ نہ رستا، آ گوشی مرتد ہے۔ یکی شراب وا، گوشی کافر ہے، مرتد ہے، یہ دینا چہ خارج ہے، یہ غلط ہے من واجہ عزیزاں۔ یہ حدیث صریح ہے، صاف ہے۔ ہر کس عقیدہ بداری، آ عقیدہ خوارج عقیدہ ہیں۔ ہر کس گناہ کبیرہ وجہ یکی بگوشی کہ ای کافر مرتد ہے، یکی شراب وا۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم زمانہ یکی شراب وارت، آورت چینش جا سزائش دات۔ پدا شو، پدا سزا، پدا آئی ءَ شراب وارت، پدا سزا اش دات، پدا آئی ءَ شراب وارت، پدا سزا اش دات، ہما شراب سزا۔ اگر اے شراب ورگا چہ گناہ چہ مرتد و کافر بتیں، گڑا واجہ کشتگا گا ہما شراب سزا دات، کشتگ تی، پرچی مرتد بتگا۔ تو چدا چہ معلوم ہے مرتد نہیں۔ اور بلکہ یک صحابی یا گوشت کہ اللہ تعالی اش سرا لعنت بکاں، اے شرابی ہے، اش سرا لعنت باتیں اللہ ہے، چچو رندے شراب وارت کہ پدا سزا ہوا، پدا ہوا۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائند کہ اش لعنت مکاں، فإنه يحب الله ورسوله۔ پرچی کہ اشی دلا اللہ گو رسول محبت ہا۔ شرابی سزا ورگائیں، اللہ رسول گوشگائیں کہ اشی دلا اللہ رسول محبت ہستیں۔ چو بیت کاں، مردم اللہ رسول دوستاں، بلے غلطی بی، گناہ بیت، شیطان رد داں، تو اش معنی نہیں کہ کافر بیت۔ ہنی عام مردم ہمے ڈول آگاں کہ شراب گندے، کافر مرتد، خلاص۔ چو نہیں من برات و عزیزاں، کفر بلاہیں چیزے۔ مسلمانا کافر گوشگ سکیں مزنیں چیزے۔ چمو استا گوں علما، ہما ڈولا کہ قرآنا گوں سنتا صافیں صریحیں نصوص اتکگاں کہ مرتد بی، اور اس طرح علماء اقوال، اجماعی مسئلہ، نی مردم آئیے مرتد گوشی، کافر گوشی۔ ہنی باز اینا عوام الناس وانچو کنا اور حکمران وانچو۔ بازیں برا ما دیتگاں کہ یہ حاکم آئی دیما شراب ایرے، دمانا پوٹو شنکو، یہ حکم، حاکم نام پوٹو شراب ایرے، کافر مرتد۔ کافر گوما دست ملائیں تا، گلائش کتا، کافر مرتد۔ چو نہیں من واجہ عزیزاں، دین اسلام عظیم دین ہے، چو واسطے سمجھگ لوٹی۔ تو ادا اللہ نبی صلی اللہ علیہ وسلم باوجود اے گناہ کنگائیں، تو اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ جنت رواں، یعنی اللہ تعالی شن گناہ لوٹی معاف کن۔ اللہ تعالی لوٹی معاف کن، بلکہ اے گناہ کنگائیں، دگہ ہنچیں بلاہیں نیکی کنگائیں کہ تو آہاں نزانگے۔ ہما نیکی شاہیں ما وزندار کنا اور اے گناہ اللہ ہمیشہ ذریعہ معاف کن۔ اے ہوں بیت کن۔ چمو استا اے یعنی حساسیں مسئلہ اے۔ تو کفر چدا چہ معلوم بیت، اے حدیث چہ معلوم بیت کہ کفر کسانیں وستیں اور کفر مزنیں وستیں، اور اے کجا مزنیں و کسانیں گشتی؟ ہما کہ عالمیں، ہما کہ ونتا، اے نہیں کہ آئیا ہچ نہ ونتگ، یک دو لفظ وانی تو مہلوک کا درستا مرتد قرار داں تو کافر قرار داں۔ اچھا، دگہ مسئلہ ہستیں، آ مہم ہے۔ آ ہمشی کہ شما ہنی اشکت کہ ہرچی کہ عملی کفراں، یہاں لفظ کفر اتکا، عمل یا عقیدہ نہ ہاں، عملی صورتا آ کافر گوشتگاں، ما گوشیں کہ آ کسانیں کفراں۔ بلے دگہ لہتے ہنچیں عمل ہا منی واجہاں کہ آ عملاں ظاہرا، بلے آ حقیقتا مزنیں کفراں۔ چمو استا کفر، ہنچو کہ پیسرا گوشت، آئی تعلق گوں دلا ہوں بیت، دلا چہ ہوں کفر بی۔ آ ہمشی کہ تو اللہ رسول بگا دروگ بندے، نعوذ باللہ، قرآن بگا دروگے، جنت دروگے، ای دلا آں۔ تو زبان تر مگوشی، بلے زبان دلا چہ تو ہنچو باور کنگائے، ہمیں عقیدہ دارگائے، کافرے۔ ایشی گوشن دل کفر۔ زبان کفر ہمشی کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم کہ ہستے نعوذ باللہ زاہ بدے۔ ہاں، اللہ زاہ بدے نعوذ باللہ، بد بگوش۔ ای زبان کفراں۔ بلی تو درا نیستیں، بلے زبان تو اللہ رسول زاہ دات اور اللہ قرآن بد گوشت، تو کافر بی۔ ای زبان کفرے اور ای مزنیں کفرے۔ ہمیں پیما لہتے عمل ہنچیں ہستیں کہ ای عملاں کنے مردم کافر بی۔ بلی تری دلا تئیگا تو گوشے کہ منی مقصد اے نہ بیتگ۔ آ ہمشی کہ مثلاً قرآن مجید ء لگت بجن۔ قرآن مجید ء لگت جنگ ای عملے، ظاہر عملے۔ پدا رندا تو گوشے مسکرا کتا، نعوذ باللہ، نہ، ای کفرے۔ ایشی مسکرا نہ بی، ایشی خطا نیستیں۔ چمو واسطہ ای عملی کفرے۔ تو ہرچون بگا مذاق کتا، ای کفر توکا انسان۔ نعوذ باللہ، اگاں توبہ نہ کو، ہمیں حالتا مرت شو، ابد الابد جہنم آئی۔ آ ہچبر جنتا نہ روتیں۔ اگاں ہر کس اے وڑیں عملے بکن، بلی تری رندا نماز بوانی، بلی روچگ بداری، بلی حج بکن، بلی زکات بدن، بل اے ڈولا قرآن گستاخی کن، ہمیں ڈولا اللہ رسول گستاخی کن، اللہ دین گستاخی کن، ایمان سرا مذاق کن، اے کفر اندرو۔ تو چمو استا اے عمل، یعنی ہما عمل کہ آئی ء چہ ہمے لازم کہ اے زانگ بی کہ عقیدہ ایمان اشیا نیستے، اے عمل ما گوشے اور کفرے وقتے کہ آ قرآن اور سنت تہا اتکا۔ اللہ جل جلالہ فرمائنے کہ لہتیا رسول صلی اللہ علیہ وسلم دورا ظاہرا مسلمان اتاں، ظاہرا مسلمان اتاں، اور بلے آہاں اللہ رسول صحابہ کلاگ گپتاں۔ اللہ رسول صحابہ مسکرا کو آنی سرا، کلاگ گپتاں۔ تو اللہ جل جلالہ ہمے آیات نازل فرمائیں، قل أبالله وآياته ورسوله كنتم تستهزئون، شما اللہ رسول اور کہ استیں اللہ آیاتا مسکرا کنگائے، لا تعتذروا قد كفرتم بعد إيمانكم، شما ایمانا چہ باوجود کفر اور کفر کتا۔ شمارا ہچ عذر نہیں۔ آ پدا چی گوا؟ إنا كنا نخوض ونلعب، ما مسکرا کنگا بیتگیں، ما مسکرا کنگا بیتگیں۔ اے مسکرا، بلی تری مسکرا کنے تو، بلے زبانا اے کفر تو گوشت، تو کافر بے۔ ہاں، ہما جگہ کافر نبی کہ غلطیا چہ کفر در بے۔ غلطی دگر چیزے، مسکرا دگر چیزے۔ غلطی ہمشے کہ تو زبان نزانگ چے در آتک۔ سمجھے نا؟ اے کفر نبی۔ مثلا ہما مردکا حدیث ہستیں کہ آئی یکیا ہما ہشتر والا کہ آئی چے گار بتاں، توشک گار بتاں، میرگی آخریا، پدا ہشتری دیت، آتک ہشتر آئی دیما رسے۔ پدا پاد ات چہ وشیا، چہ گلا گوشی کہ اے اللہ، تو منی بندہ ئے، من تئی رب آں۔ یعنی تو منی بندہ ئے، من تئی رب آں۔ تو اے بلاہیں کفرے ظاہر آگا، سمجھے نا؟ ایشی اگاں قصداً یکے بگوشی، گوشی اے من رب آں اور اللہ منی بندہ ایں، اگر یکے قصداً بگوشتی کافرے، مرتد بی۔ بلی تری ہزار بر گوشی کہ من مسکرا کتا، سمجھے نا؟ مرتد ایں۔ بلے یکے قصداً نہ گوشی، زبان غلطی در کیتے، ایشی اوشن غلطی، ایشی اوشن خطا۔ اے کافر نبی۔ سمجھے نا؟ بلے آ کہ زبان ءَ قصداً زان کہ من چے گوشگا آں، پدا گوشی مسکرا کتا، اے کفر ایں۔ یکے گوشی کہ قرآن درو غلط ایں اور گوشگا ایں، پدا دلیلوں دیگا ایں، سمجھے نا؟ اے چیزا قرآن ردی ما، سمجھے نا؟ پدا گوشی مسکرا کتا، اے مسکرا نہیں، کفر ایں۔ بلی تری مسکرا کتا۔ سمجھے نا؟ تو اے چیز مارا سمجھگ و زانگ لوٹاں۔ تو کفر زبانا چہ ہوں بی، کفر عملا چہ ہوں بی، اور کفر کہ استیں آ دلا چہ ہوں بیتیں۔ تو ہمے ڈولا آخری مسئلہ ایں کہ ظلم ہم دو قسم ایں۔ ظلم، مزنیں ظلم، ہمائیں کہ دین اسلاما چہ مردم درکیت کہ آئی کفر گوشاں، آئی ظلم ہم گوشاں۔ اور ہمے پیما ظلم اصغر، کسانیں ظلم۔ ظلم اکبر ہوں حدیث قرآن مانے، آئی ظلم گوشتا، حالانکہ کفرے، آئی ظلم گوشتا۔ تو چدا چہ معلوم بی کہ ظلم قرآن توکا کہ اتکا لفظ، اے دو معنی کہ، اور گیشتر کہ قرآن ظلم اتکا، آئی چہ مراد کفریں، کافری، مزنیں کفریں۔ اللہ جل جلالہ فرمائے، ولا تدع من دون الله ما لا ينفعك ولا يضرك فإن فعلت فإنك إذا من الظالمين۔ اے رسول، اللہ ابید دگہ کسا توار پریات مکن، دعا کسا مکن، دعا پریات مکن کسی گوما، آئی چہ ملوٹ۔ فإن فعلت فإنك إذا من الظالمين، اگر تو کت تو ظالمان، تو ظالمے۔ تو اے ظالما چہ مراد اے نہیں کہ آ ظلم، کسانیں ظلم نہ، ایشی چہ مراد کفر، یعنی تو کافر بے۔ ہر کس کہ اللہ ابید دگرا توار بجاں، گوشی یا فلان غوث اعظم، یا مردگ، یا فلان قبر واجہ، سمجھے، منا ای مصیبتا چہ نجات بدے، منا رزق بدے، منی گناہ ببخش، منی چک بدے۔ ہر کس ای دعا پریادا گو مردگا بکن، غیر اللہ چہ، چاہے ہر کس بی، چاہے بت بی، آ کفر توکا روتے۔ آ کفر توکا را، آ ظلم، مزن ظلم، یعنی کفر۔ إن الشرك لظلم عظيم۔ تو ہمے ڈولا کفر دو قسم تا، ظلم ہم شریعتا لفظ اتکا، تو اشیا چہ مراد ہوں ظلم یعنی کافر، ہما کہ ایمانا چہ ہلاس بی، اور یک ظلم استیں کہ آ ایمانا چہ ہلاس نبی، بلے گناہگاریں۔ تو اے ہوں قرآن مجیدا ہستاں۔ تو ایشی مطلب اے نہیں کہ یکے کہ ظلما چہ مراد آ شرک معنی مرادیں اور ایشی گوشی کسانیں ظلمے، یا کہ ایشی چہ مراد کسانیں ظلمے، آ گوشی کہ اے مرتد بتا۔ نہ، بلکہ اے درو ادلہ چارگ باں۔ ہمے ڈولا کسانیں ظلم ہم اللہ نبی صلی اللہ علیہ وسلم، اللہ رب العالمین قرآن توکا بیان کتا۔ آ ہمشی کہ ولا تمسكوهن ضرارا لتعتدوا ومن يفعل ذلك فقد ظلم نفسه۔ جنیں آدمانی بارہ اللہ تعالی گوشگائیں کہ اے جنیں آدماں اشا مدارت ای واسطہ کہ ما آئی نقصان دیاں، یعنی طلاق نداں۔ مقصد چی؟ آئی ضرر و نقصان برسی۔ طلاقی ہوں نداں، نزیریتے ہوں۔ اے ظلم ایں۔ فقد ظلم نفسه، اللہ گوشی کہ اے آ وتی سرا ظلم کنگا ایں۔ اے ناجائز ایں، حرام ایں۔ بلے آیا اے ظلما چہ مراد آ کافر ایں؟ نہ، کافر نہ ایں، بلے گناہگار ایں، سکیں بلائیں۔ پرچی کہ آ نقصان دیگا ایں، ضرر دیگا ایں، آ جنیں آدما کہ آئیا لونجان کتا، نہ طلاق داں اور نہ زیرتے۔ اے ناجائز ایں، حرام ایں۔ اے ظلم کسانیں ظلم اشیا گوشاں، یعنی کفر نہ ایں، مزنیں ظلم بلاہیں، بلے کفر نہ ایں۔ ہمے پیما فسق لفظ قرآن آتکا، فسق ہم فسوق، اے ہوں اشیا چہ مراد کافر، کافر ہم بیت، اور اشیا چہ مراد کسانیں فسق یعنی گناہگار ایں۔ اے فسق لفظ دوئیں معنی استعمال بیتا۔ ان المنافقین هم الفاسقون، منافق اللہ گوشی فاسقاں یعنی کافراں۔ تو ہنچو کہ منافق، نفاق لفظ مزنیں نفاق واسطے یعنی ایمان چہ خارج بیت، ہمائیں کہ دلا چہ ایمان نیاری، زبان گوشی مسلماناں، اور نفاق کسانیں واسطے آ حدیث ہستیں کہ آ وقتی کہ یا ہنچے عمل کن کہ آئی لفظ نفاق اللہ نبی گوشتا۔ تو کسانیں نفاقے۔ ہمے ڈولا فسق و فسق ہم کسانیں اور مزنیں واسطے۔ تو ای چیز ما چمو واسطہ شہ بیان کریں تاکہ مسلمان ما بزانیں کہ ای لفظاں وقتی کہ آ گندی، اشیا ہما ڈولا کہ شریعتا گوشتا، ہما ڈولا اشانی معنی بکا۔ ہمے ڈولا نفاق دو قسماں، مزنیں و کسانیں۔ مزنیں نفاق، ان المنافقین فی الدرک الاسفل من النار۔ ہما کہ جہنم چیر طبقہ ایں، اے کجا منافقاں؟ اے ہما کہ کفر توکایاں۔ آ کہ کفر توکا نشتگ نرستا، کسانیں نفاق آئی توکا استے، عملی نفاق آئی گوشاں کہ نبی صلی اللہ علیہ وسلم بیان کتا، آ جہنم چیر طبقہ نہ ایں، آ آئی گناہگار ایں، بلکہ جہنم جندا ہوں نرو، پرچی کہ دگہ ہنچی عمل کتا اللہ تعالی معاف کن۔ سمجھے نا؟ توبہ ہی کن، لا شک اللہ تعالی معاف کن۔ آ منافق کجا؟ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، سے چیزاں کہ مردم تہا بتا، آ منافقی۔ اذا کذب، اذا حدث کذب۔ وقتی کہ گپ جاں رخت دروگ بندی۔ دروگ بندگ، اللہ نبی فرمائیں کہ منافقی۔ آیا ای منافقی اچ مراد ہمشی کافر بی؟ نہ۔ ای گناہگار زنڈے۔ چمو واسطہ نبی منافق لفظ استعمال کتا کہ چشیا چہ مردم ببچی، خطرناکیں گناہے۔ و اذا وعد اخلف، وعدہ کن، وعدہ خلافی کن، وعدہ پروشی۔ و اذا اؤتمن خان، امانت ایر کنے، امانت وا۔ ای چیاں؟ ای منافقی کسانیں نفاق شوشاں، عملی نفاق، اور اشیا چہ دین اسلام مردم خارج نبی۔ تو ای قرآن ہے، نصوص ہے، شریعت ہے، دین ہے، مردم نی سمجھتے نی کہ استیں آ کفر فتوی جاں، نفاق فتوی جاں، فسق فتوی جاں۔ اے نہیں کہ وتی خواہشات دین اسلام، اے نہیں کہ تو وتی خواہشات اشیا بگا کافری، آیا بگا بلی تی دشمنے، بلی تری آ اسلام دین بازی چیزاں خلاف ہیں، بلے تو آئیا کافر گوشت نہ کنے وتی خواہش بنیادا، تاں وقتی کہ آئیا اللہ اور رسول اور اجماعی کافر نہ گوشتا۔ انی ما یک گپے اشکو، یک معلم استادے گوشی تو طالبا وتی گوشگائیں، مثلاً تو شگرا بگر کہ من ترا کافر نہ کنگایاں۔ شگرا بگر، یعنی تو سنت منکر ئے، واللہ اعلم چی منکر بیتا، بلے گوشی تو شگرا بگر کہ من ترا کافر نہ کنگایاں۔ تو کافری تئی خواہش سرا نہیں کہ تو گوشے کہ تو ہنی شگرا بگر من ترا کافر نہ، اگاں کافری تو آئی کفر گوشے۔ اے نہیں کہ تو گوشے کہ تو شگرا بگر من چوت نیمگا ترا کفر فتوی جانا۔ نہ، اے ڈول نہیں۔ کفر فتوی خطرناک ہیں۔ چمو استا مردم وتی خواہش بنیادا ہچبر کفر فتوی جت نہ کن اور جائز نہیں۔ الا بحق، ہما ڈولا کہ قرآن سنت کفر اتکا اور آئیے مراد مزن کافری نی تو آئیے کفر فتوی جنے اور ہر کس نہ، اے ہر کسی کار ہم نہیں۔ اے عالم کار ہے۔ ہما عالم، کسانیں عالم ہو نا، ہما عالم کہ مزنیں عالمے کہ آئی ءَ وتی پورے زندگی ہمے علم تہا، استاد تہا، وانگ تہا خرچ کتا، ہما ای فتوی دات کن۔ باقی عام مردم ءَ ای کار نہیں کہ ہر کس ءَ گوشی ای کافرے۔ وگرنہ اے خطرناکیں مسئلہ اے، پرچی کہ انسان وت کافر بی، وت کفر تہا رو، ہر کس دومیگا اے ڈولا بگوشی۔ چون واسطہ اے چیزا چہ ببچی مردم، کفر فتویٰ دیگ اے مسخرہ نہ ایں، اے علماء کار ایں، فقہاء کار ایں، اور اے کہ استیں بلاہیں قاضیان کار ایں۔ عام مردم ءِ و ہچ کار نہ ایں۔ عام مردم، آئی مثال ما بزنا، گوشاں شمارا، یکے آپریشن کاں، آیا آپریشن ہر کس کار ایں؟ مردم دری دوچی، ڈاکٹر، اے آپریشن کئی کار ایں؟ ڈاکٹر کار ایں۔ اور ہر ڈاکٹر کار ہونا ایں، ہما کہ متخصص ایں، ہما کہ آئی ءَ اے چیز ونتا، آئی ءَ عمر خرچ کتا، آئی ءَ تجربہ، ہما آپریشن کاں۔ چمو واسطہ تو ای ظاہری زندگی خطرہ ایں۔ اور آ کہ ایمان ءَ چہ درکا، آ ایمان ءِ خطرہ ایں۔ تو آ ہوں یک آپریشن بلائیں، ہر کس کار نہ ایں۔ چی چیزا چہ مردم مسلمان ببچی۔ اللہ تعالی دعا ایں کہ اللہ تعالی عمل توفیق بدا۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔ انشاءاللہ دیمے موضوع میں سحر بارہ ایں اور آئی احکام و آئی بابت سحر و جادو ایں۔ اللہ تعالی توفیق بدا اور زندگی بدا۔ صلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔